سلام علیکم خوانندگان عزیز. امروز با همراه شما موضوع درس 27 را می‌آموزیم که موضوع امروزی ما بخشیده می‌شود و مدل‌های تریگونومتری آرگومنتشون یک خیلی. الان ما با استفاده بری از موضوع‌های گذشته یعنی مدل‌های کوسینوس x برابر a، سینوس x برابر a، تانگنس x برابر a و کاتانگنس x برابر a رو مدل‌های تریگونومتری رو می‌آموزیم که در آن آرگومنت‌هایشون یک خیلی میباشد. برای حل این مدل‌ها ما میتونیم مدل‌ها رو با واسطه داخل نمودن تغییربندی نو و مدل‌های الگبری آورده حل این مدل‌ها رو یابیم. بیایید این موضوع رو قسماً با نظریه آغاز نمودن و با مثال‌ها مستحکم کنیم. این نمودی مدل‌های تریگونومتری منسوب مدل‌هایی میباشند که آنها یک فونکسی تریگونومتری همون یک آرگومنت را در بر میگیرند. با عباره دیگر نامعلوم x فقط در تحت یک فونکسی تریگونومتری داده می شود. متدهای حل مدل‌های تریگونومتری خیلی زیادند ولی در عمل متد تبدیلی‌ها معلوم، متد به ضرب کننده‌ها جداکنی و متد داخل نمودن نامعلوم نو بیشتر استفاده برده می شود. اگر مدل یک چند فونکسی تریگونومتری آرگومنت یخیاله داشته باشد آنگاه همین فونکسیا را با واسطه یکی از آنها ifade کردن ممکن است. در آن صورت نسبت به این فونکسیا مدل الگبری حاصل می شود که آن را با متد داخل نمودن نامعلوم نو یا با ضرب کننده جدا کردن حل کرده می شود. خوانندگان عزیز هر یکی این طرز ها را در علیحدگی همراه دیده می براییم. بیایید این موضوع رو با مثال های مشخص مستحکم کنیم. در مثال یکم طلب کرده می شود که مدل های زیرین حل کرده شود و در زیر مدل زیرین داده شده است. آن را قطع میکنیم. مثال یکم مدل نمود 2 سینوس کوادرات x مینوس 3 سینوس x جمع 1 برابر 0 حل کرده شود. برای حل کردن این مدل خیلی که ما در اولی درس گذاشته بودیم مدل تریگونومتری که در آن فقط یک آرگومنت اشتراک میکند که این آرگومنت با آرگومنت x برابر است. بگذار سینوس x با قیمت آن را با y میبخشیم و y برابر شود. پس 2 ضرب y کوادرات مینوس 3 ضرب y جمع 1 برابر 0 حاصل می شود که این مدل را مدل کوادراتی می گویند. برای حل آن دیسکریمینانت آن را موافقاً می یابیم که آن به مینوس 3 در کوادرات مینوس 4 ضرب 2 ضرب 1 برابر است. مینوس 3 را به کوادرات برداریم به 9 برابر است. مینوس 4 را با 1 ضرب کنیم به 8 برابر است. از 9 8 را ترک کنیم به 1 موافقاً برابر است که آن از 0 کلان است. پس y یکم و دوم موافقاً چنین یافته می شود. y یکم و دوم برابر است به 3 پلس مینوس ریشه کواdraتی از 1 این به 1 برابر است به عدد 4. یعنی که y یکم برابر است به از 3 1 را ترک کنیم 2 را به 4 تقسیم کنیم به 1 تقسیم 2 برابر است. y دوم برابر می شود 3 را به 1 جمع کنیم 4 را به 4 تقسیم کنیم به عدد 1 برابر است. عددهای موافق را به جای گزارش میگذاریم. یکم سینوس x برابر 1 تقسیم 2 پس x را موافق قاعده ارکسینوس میابیم. مینوس 1 نشان دهندش n ارکسینوس 1 تقسیم 2 این به عدد p تقسیم 6 برابر است که جمع pn را قطع میکنیم دوری اون که n قبول میکند مجموع عددهای زید که x1 نام دارد. x2 را نیز موافقاً از روی این قاعده میابیم. پس x دوم باشد سینوس x با 1 برابر است. این حالت خصوصی فونکسی تریگونومتری بوده. هنگام x را یافتن به p تقسیم 2 جمع 2pn حاصل میکنیم که جواب این مدل ها رو x یکم و x دوم در بر میگیرد که در اینجا n تعلق دارد و تمام مجموع عددهای حقیقی. مثال دوم را دیده میبراییم. در شرط مثال دوم چنین آمده است. طلب کرده می شود که مدل زیرین
ҳал карда шавад. Менависем мисоли дуюм. модулаи намуди косинуси квадрат x ҷамъи 2 косинуси x минуси 3 баробари 0. ин ҳам модулаи тригонометрӣ мебошад ки бо воситаи дохил кардани тағйирёбандаи нав ҳал карда мешавад. зеро дар ин модула аргумент якхела мебошад. пас агар косинуси x-ро бо воситаи y ишорат намоем, пас модулаи квадратиро ҳосил мекунем ки он чунин мешавад. y квадрат ҷамъи 2 зарби y минуси 3 баробари 0 ҳосил мешавад. ин модулаи квадратиро мувофиқан аз рӯи теореми Вейт y якум ба минуси 3 ва y дуюм бошад ба адади 1 баробар аст ҳосил мекунем. ин қиматҳоро ба ҷои y гузошта қимати x-ро меёбем. яъне косинуси x баробари минуси 3. азбас ки косинус танҳо дар порчаи аз минуси 1 то 1 тааллуқ дорад, пас мо гуфта метавонем ки ин модула ҳал надорад. яъне ҳангоми косинуси x баробари минуси 3 будан модула ҳал надорад. пас косинуси x баробари 1-ро мебинем ки дар ин ҷо косинуси x баробари 1 ин ҳолати хусусии ҳалли модулаи тригонометрии косинуси x ба 1 баробар аст. пас x-ро ёбем, ҳалли он мувофиқан ба 2pn баробар мешавад ки дар ин ҷо n тааллуқ дорад ба адади z. пас ҳалли модулаи додашудаи косинуси квадрат x ҷамъи 2 косинуси x минус 3 ба x баробари 2pn баробар аст. мисоли сеюмро дида мебароем. шарти мисоли сеюм низ чунин аст: модуларо ҳал кунед ва дар зер модулаи тангенси квадрат x минуси 4 тангенси x ҷамъи 3 дода шудааст. онро қайд мекунем. мисоли сеюм: тангенси квадрат x минуси 4 тангенси x ҷамъи 3 баробари 0. барои ҳал кардани ин модулаи тригонометрӣ мо тағйирёбандаи навро дохил мекунем ва модуларо ба намуди модулаи алгебравӣ меорем. бигузор тангенси x дар ин ҳолат баробари y бошад. зеро модулаи додашуда аз тангенси квадрат x минуси 4 тангенси x ҷамъи 3 дода шудааст ки дар ин ҷо аргументҳои модула якхела мебошанд. пас модулаи намуди y квадрат минуси 4 зарби y ҷамъи 3 баробари 0-ро ҳосил кардем ки ин модула модулаи квадратӣ оварда шуда буда решаҳои он мувофиқи теореми Вейт ёфтан хеле қулай аст ки y якум ба 1 ва y дуюм мувофиқан ба адади 3 баробар аст. ин ададҳоро ба ҷои y гузошта қимати x-ро мувофиқан меёбем ва дар ин ҳолат якум тангенси x баробари 1 мешавад. ё ин ки x-ро ёбем, ин ҳолати хусусӣ аст. p тақсими 4 ҷамъи pn ҳосил мешавад ки n дар ин ҳолат тааллуқ дорад ба маҷмӯи ададҳои бутун ки x1 аст. дар ҳолати дуюм бошад тангенси x баробари 3 аст. азбас ки тангенси x баробари 3 дилхоҳ ададро қабул менамояд, пас x-ро ёбем. x баробари арктангенси 3 ҷамъи pn баробар мешавад ки қимати арктангенси 3 дар ҷадвал нест, пас ин қиматро бетағйир мегузорем. ҷавоби модулаи додашуда мувофиқан x1 баробари p тақсими 4 ҷамъи pn ва x дуюм бошад ба арктангенси 3 ҷамъи pn ки дар ин ҷо n тааллуқ дорад ба z баробар мешавад. мисоли чорумро дида мебароем. мисоли чорум ба намуди зерин дода шудааст. онро қайд мекунем. мисоли чорум: се катангенси квадрат x минуси 5 катангенси x ва минуси 2 баробари 0. чӣ хеле ки аз ин модула аллакай пай бурдед, модулаи додашуда низ модулаи мисли мисолҳои 1, 2, 3 дода шудааст.
در اینجا کاتانگنس x و کاتانگنس x یخل می باشند، аргумент های آنها نیز یخلند. پس برای حل کردن این مدل تغییربندی نو را داخل کرده آن را به مدل کвадрати میاریم. پس می نویسیم بگذار کاتانگنس x برابر y باشد. در نتیجه از روی این گزارش ما مدل نمودی 3y کوادرات مینوس 5y مینوس 2 را حاصل میکنیم که برای حل آن دیسکریمینانت مدل طلب کرده می شود. d برابر است به مینوس 5 در کوادرات مینوس 4 ضرب 3 و ضرب مینوس 2 حاصل می شود که آن موافقاً برابر است. مینوس 5 را به کوادرات برداریم 25 مینوس را به مینوس ضرب کنیم پلوس حاصل می شود. 4 را به 3 ضرب کنیم 12 12 را به 4 ضرب کنیم به 24 برابر است. 25 را به 24 جمع کنیم 49 از عدد 49 ریشه کوادراتی 7 حاصل می شود. y یکم و دوم موافقاً از روی فرموله 5 پلوس مینوس 7 تقسیم 6 یافته می شود که y یکم برابر است از 5 7 را ترک کنیم به مینوس 2 مینوس 2 را به 6 تقسیم کنیم به مینوس 1 تقسیم 3 برابر است. y دوم باشد و 5 7 را جمع کنیم 12 12 را به 6 تقسیم کنیم به عدد 2 برابر است. پس قیمت های y را موافقاً میگذاریم و x را میابیم. کاتانگنس x برابر است به مینوس 1 تقسیم 3 x را یابیم. این از روی تعریف کاتانگنس عدد منفی به p مینوس r کاتانگنس 1 تقسیم 3 جمع pn برابر است که n در اینجا تعلق دارد به مجموع عددهای بطون. حالت دوم مدل باشد اگر کاتانگنس x برابر باشد به عدد 2 پس x دوم حاصل میکنیم برابر میشود به r کاتانگنس 2 جمع pn برابر میشود که در اینجا n تعلق دارد به مجموع عددهای بطون که این جواب مثال چهارم به حساب می رود. مثال پنجم را دیده می برایم. در شرط مثال پنجم چنین آمده است طلب کرده می شود که مدل زیرین حل کرده شود. مدل به نمود زیرین داده شده است 2 کوسینوس کوادرات 2x مینوس 7 کوسینوس 2x و جمع 3 برابر 0. برای حل کردن این مدل خیلی که از این مدل شما علاقه میبینید مدل دارای کوسینوس 2x و کوسینوس 2x داده شده است که آرگومنت آن به x نه بلکه به 2x برابر است. این معنی آن را دارد که در این مدل آرگومنت ها یخیلند. باز گزارش را استفاده کرده به مدل الگبروی می آییم. بگذار کوسینوس 2x برابر y باشد. بگذار کوسینوس x برابر y باشد. در نتیجه 2y کوادرات مینوس 7y جمع 3 برابر 0 می شود که برای حل آن دیسکریمینانت مدل را می یابیم. دیسکریمینانت مدل موافقاً به مینوس 7 کوادرات مینوس 4 ضرب 2 ضرب 3 برابر است که آن را حساب می کنیم. مینوس 7 را به کوادرات برداریم 49 مینوس 4 را به 2 ضرب کنیم 8 8 را به 3 ضرب کنیم به 24 برابر است. از 49 24 را ترک کنیم به 25 برابر است که از 25 ریشه کوادراتی 5 حاصل می شود. y یکم و دوم را موافقاً می یابیم. 7 پلوس مینوس ریشه کوادراتی از عدد 25 5 حاصل می شود تقسیم 4 یا اینکه y یکم برابر است به از 7 5 را گیریم 2 2 را به 4 تقسیم کنیم 1 تقسیم 2 و y دوم باشد 7 را به 5 جمع کنیم 12 12 را به 4 تقسیم کنیم به عدد 3 برابر است. این عددها را به مدل زیرین کوسینوس 2x برابر y گذاشته x را میابیم. یکم کوسینوس 2x برابر است به 1 تقسیم 2 پس x را برای یافتن اول 2x را میابیم که 2x موافقاً چنین یافته می شود 2x برابر موافق قاعده
کوسینوس x برابر a پلس مینوسی کوسینوس 1 تقسیم 2 حاصل می شود که آن به p تقسیم 3 جمع 2pn برابر است که در اینجا n تعلق دارد و مجموع عددهای بطون یا اینکه هر یک اعضای معادله را هنگامی به 2 تقسیم نمودن حاصل میکنیم x برابر پلس مینوسی p تقسیم 6 جمع 2 با 2 اختصار می شود pn یا اینکه n تعلق دارد به مجموع عددهای حقیقی یکی از حل این معادله به حساب می رود. پس به جای x 3 را میگذاریم و معادله زیرین را حاصل میکنیم کوسینوس 2x برابر 3 از بس که در اینجا 3 از عدد 1 کلان است یعنی برای سینوس و کوسینوس باید عدد a در بین مینوس 1 و 1 جای داشته باشد. پس در این حالت معادله ریشه ندارد. پس حل معادله داده شده موافقاً به x برابر پلس مینوس p تقسیم 6 جمع pn برابر است. این از جواب مثال پنجم. مثال ششم را دیده میبراییم. در شرط مثال ششم چنین آمده است معادله را حل کنید و معادله و نمود زیرین داده شده است. آن را قید میکنیم. سینوس کوادرات x مینوس سینوس x برابر 0. برای حل کردن این معادله ما نیز تغییرابنده نو را داخل کرده این معادله را حل میکنیم. از اینجا بگذار سینوس x برابر y باشد. پس در نتیجه y در درجه 2 مینوس y برابر 0 حاصل می شود که از اینجا y را از قوس می براریم و y مینوس 1 برابر 0 حاصل می شود. در اینجا y 1 برابر 0 یا که y 2 برابر 1 حاصل می شود که هر یک قیمت های y را به جای سینوس x برابر y گذاشته قیمت x را می یابیم. سینوس x برابر 0 که این حالت خصوصی را دارد x یکم برابر می شود به pn که در اینجا n تعلق دارد و مجموع عددهای حقیقی z. دویم باشد سینوس x برابر 1 از اینجا x دویم باشد به p تقسیم 2 جمع 2pn برابر است که n در این حالت تعلق دارد و مجموع عددهای بطون z. پس حل معادله x1 برابر pn و x2 باشد به p تقسیم 2 جمع 2pn که n از z برابر است. مثال هفتم را دیده میبریم که این جنبست موضوع امروزی ما را در بر میگیرد. می نویسیم مثال هفتم شرط مثال هفتم چنین است معادله تریگونومتری یا معادله را حل کنید. 7 ضرب کتانگنس کوادرات x تقسیم 2 جمع 2 ضرب کتانگنس x تقسیم 2 و برابر 5 طلب کرده می شود که از اینجا معادله را حل کنیم یعنی تغییرابنده x را یابیم. خیلی که معلوم است در این معادله کتانگنس x تقسیم 2 کتانگنس x تقسیم 2 با ارگومنت های یخکلا دو جای داده شده است. پس هنگامی کتانگنس x تقسیم 2 را به y اشاره نمودن ما معادله الگبروی را حاصل میکنیم که آن موافقاً به 7y کوادرات جمع 2 ضرب y برابر 5 را حاصل میکنیم که برای حل آن دیسکریمینانت معادله یافته می شود. 7y کوادرات جمع 2y مینوس 5 برابر 0. از اینجا دیسکریمینانت یکم معادله با d1 یافتن خیلی قلای است. 2 را به 2 تقسیم کنیم 1 را به کوادرات می برداریم 7 را به 5 ضرب کرده 36 را حاصل می کنیم که از آن از ریشه کوادراتی 6 حاصل می شود. y یکم و دوم موافقاً و مینوس 1 پلس مینوس 6 تقسیم 7 برابر بوده. به جای y قیمت عددی آنها را موافقاً میگذاریم. یعنی از اینجا y یکم برابر است به
минус 1 ҷамъи 6 ин ба 5 тақсими 7 баробар аст ва y дуюм бошад мувофиқан ба минуси 1 баробар мешавад. ин қиматҳоро ба ҷои y гузошта қимати x-ро меёбем. якум котангенси x тақсими 2 баробар аст ба 5 тақсими 7 ё ин ки x тақсими 2 бошад баробари аркотангенси 5 тақсими 7 ҷамъи pn ҳосил мешавад ки дар ин ҷо n тааллуқ дорад ба маҷмӯи ададҳои ҳақиқӣ. аз ин ҷо x-ро меёбем. x мувофиқан баробар мешавад ба 2 зарби аркотангенси 5 тақсими 7 ҷамъи 2pn ки дар ин ҷо n тааллуқ дорад ба маҷмӯи ададҳои бутун ва дар ҳолати дуюм бошад ба ҷои y қимати минус 1-ро мегузорем. котангенси x тақсими 2 баробари минус 1. аз ин ҷо x тақсими 2 баробари котангенси x баробари минус 1 бошад ин ба минуси p тақсими 4 баробар аст ҷамъи pn ки дар ин ҷо n тааллуқ дорад ба маҷмӯи ададҳои бутун. аз ин ҷо x-ро ҳангоми ёфтан x-и 2-ро менависем ба 2 зарб кунем минуси p тақсими 2 ҷамъи 2pn ки дар ин ҷо n тааллуқ дорад ба адади z ҳосил мешавад ки ҷавоби ин мисол ба ҳисоб меравад. хонандагони азиз, барои мустаҳкам кардани мавзӯи имрӯза ба шумо якчанд мисолу масъалаҳо пешниҳод карда мешавад ки онҳоро бояд иҷро кард. бо ҳамин мавзӯи имрӯзии мо ба анҷом расид. хайр, то дарси оянда муваффақ бошед.